خاموشي ۾ وڏو سڪون لڪيل آهي. جيڪڏهن دل ٿڪي پوي ته ٿورو ويهي سوچ. وقت هر احساس کي ٺيڪ ڪندو آهي، صرف پاڻ کي ٿورو آرام ڏي. زندگي هر روز نئون سبق ڏيندي رهي ٿي، ڪڏهن خوشي مان، ڪڏهن ڏک مان، پر آخر سکڻ وارو ئي کٽيندو آهي، سو پاڻ کي هارائڻ نه ڏي. جنهن ڳالهه تي وس نه هجي، ان بابت پريشان ٿيڻ فضول آهي. دل کي سمجهاء ته سڀ گذري ويندو ۽ يقين رک ته الله بهتر ڪندو. ڪڏهن ڪڏهن پاڻ کي روئڻ ڏيو. آنڌي به آسمان کي صاف ڪري ڇڏي ٿي. اڄ جيڪو ڳوڙهو سڀاڻي جي روشني بڻجي سگهي ٿو. بس هارين نه. زندگيء جي ڏکن کي گلا نه ڪر. جڏهن پروردگار ساٿ ۾ هجي ته ڪا به تڪليف دائمي نه رهندي آهي. سڀ کي خوش رکڻ ممڪن ناهي، پر پاڻ کي پريشان ڪرڻ ضرور بند ڪري سگهجي ٿو. جيڪو وڃڻ ٿو گهري، سو وڃي، دل کي جهڪڻ نه سيکار. پنهنجي ساهه تي توجهه ڪر. هر ساهه نئين اميد آڻيندو آهي. جيڪو گذري ويو سو ياد نه ڪر. اڳتي وڌڻ ۾ ئي سڪون آهي. سڀاڻي لاء فڪر نه ڪر. اڄ کي سٺو بڻائڻ سڀ کان ضروري آهي. ڪالهه ته گذري ويو آهي ۽ سڀاڻي الله جي هٿ ۾ آهي. جڏهن دليون بيچين ٿين ته قرآن مان ٻه سٽون پڙهه. سڪون لفظن ۾ ناهي، سڪون رب جي ڪلام ۾ آهي. جنهن وٽ ڪجهه نه هوندو آهي، اهو گهڻو ڪجهه سکندو آهي. سادي زندگي، سادي سوچ، اها به رحمت آهي. ڪڏهن خاموش رهڻ بهتر آهي. جڏهن لفظ بوجهه بڻجي وڃن ته خاموشي دل کي نرم ڪري ڇڏيندي آهي ۽ زخم به ڀري ڇڏيندي آهي. وقت سان سڀ ڪجهه ٺيڪ ٿي ويندو آهي. وقت کان اڳ ڪجهه نه ٿو ملي. دل کي پاڻ سان سڀ ڪجهه ٺيڪ پيو هلي، چاهي اها نظر اچي يا نه اچي. ڪڏهن ڪڏهن خالي رهڻ ضروري آهي ته جيئن اندر نوان احساس ڀرجي سگهن. جيڪو پاڻ کي سمجهي ٿو، اهو دنيا کي به سمجهي وٺي ٿو. هر رات آرام جو پيغام آهي، نه ته هر ڏينهن نئون موقعو آڻي ٿو. اڄ جي ٿڪاوٽ سڀاڻي جي ڪاميابي جو حصو آهي. دل کي معاف ڪرڻ سيکار، ڇاڪاڻ ته نفرت سان سڪون ڪڏهن نه ملندو آهي. جيڪو وڃائي ويٺو آهي، شايد اهو تنهنجو ئي فائدو هجي. ڪڏهن زندگي مان ڪجهه ڇڏڻو پوندو آهي ته جيئن سڀاڻي لاء جاء ٺهي. هڪ در بند ٿئي ٿو ته هڪ ٻيو در کلي ٿو وڃي. جيڪو تنهنجي قسمت ۾ آهي، سو رستو بدلائي به تو وٽ ئي ايندو. سو دل کي هڙٻڙي نه ڪر، سڪون ۾ رک. جڏهن ڪنهن ڳالهه کان تنگ آهين ته ٿوري دير لاء پاڻ کي دنيا کان الڳ ڪر. خاموشي، هلڪو هوا ۽ دعائون، اهي دل جا بهترين علاج آهن. ڪي ماڻهو صرف سبق ڏيڻ لاء ملن ٿا، سڀ ڪجهه دل ۾ رهڻ نه هوندا آهن. سک حاصل ڪرڻ اڳتي وڌ، زندگي تمام مختصر آهي. پنهنجي اندر جي ڳالهه لکڻ شروع ڪر. ڪاغذ دل جا ڳجهڙا سمجهي وٺندو آهي. هتي جيڪي لکي ڇڏيندي، تنهنجي دل هلڪي ٿي ويندي آهي. توهان پنهنجي طاقت کان وڌيڪ نه ٿا پائي سگهو. رب هر درد سان گڏ آساني رکندو آهي. صبر فقط انتظار جو نالو ناهي، يقين جو نالو آهي. پنهنجي پاڻ سان سٺو ورتاء رک. دنيا هر روز نئون امتحان وٺندي. دل سان نرمي سان ڳالهاء ته پاڻ سان محبت ٿي ويندئي. ڪڏهن ڪنهن جي خاموشي به درد ٻڌائي ٿي، پر ٻڌڻ لاء دل احساس هجڻ گهرجي. جيڪو سمجهي سو دنيا جو قيمتي انسان آهي. ڪڏهن ڪجهه نه ڪرڻ به ضروري آهي. آرام به عبادت جو حصو آهي. دل کي ساهه کڻڻ ڏي. زندگي سستي نه پر سڪون سان گذرندي آهي. هر شيء لاء پاڻ کي ذميوار نه ٺهرايو. ڪجهه شيون قسمت ۾ هونديون آهن. جيڪا تنهنجي آهي، سو وڃڻ ڏي نه ڏيندي. تڪليفون انسان کي مضبوط ڪن ٿيون، پر دل جو نرم رهڻ لازمي آهي. انسانيت سڀ کان وڏي طاقت آهي. دل تي بوجهه رکندي نه هل. هڪ دفعي چڱي طرح روئي وٺ، گهڻو هلڪو محسوس ٿيندو. سڪون ڪا منزل ناهي، اهو سوچ جو انداز آهي. جيڪو دل سان معاف ڪڍي ڇڏي، اهو پرسڪون ٿي وڃي ٿو. زندگي کي پاڻ نه ڪر، ننڍيون ننڍيون خوشيون ڳول، هوا، چنڊ جا منظر ۽ مسڪراهٽ اهي مفت ۾ قيمتي نعمتون آهن. عبادت بنا ته هر رات شڪر ڪر، چاهي ڏينهن ڪيترو به ڏکيو هجي، شڪر دل کي پرسڪون ڪري ڇڏيندو آهي. هر شخص پنهنجي ڳجهن وڙهن سان جيئري ٿو، تنهنڪري ڪنهن کي گهٽ نه سمجهو. نرمي ۽ محبت دل جو سڪون کي بهترين ذريعو آهي. جيڪا شيء سمجهه ۾ نه اچي، تنهن کي وقت جي حوالي ڪر. وقت هر ڳالهه جا پردا کولي ڇڏيندو آهي. فقط رڪ ۽ صبر ڪر. پاڻ کي مضبوط رک، پر دل کي سخت نه ڪر. انسانيت جو نرم حصو توکي سڪون ڏئي ڇڏيندو. نااميدي وارو پل گذري ويندو. بس پاڻ کي ياد ڏياريندو رهه ته نئون ڏينهن نئين برڪت سان ايندو آهي. ڪڏهن ڪنهن جي کل به زخم تي مرهم آهي. مسڪراهٽ دل جي دوا آهي. پنهنجي چهري تي روشني رک، دل پاڻمرادو پرسڪون ٿيندي. جيڪو ماڻهو پاڻ کي سمجهي وٺي، اهو دنيا کي نٿو دنيا کان نٿو ڊڄي. اندروني سڪون سڀ کان وڏو خزانو آهي. ڪڏهن ڪنهن جي وڃڻ تنهنجي بهتري لاء هوندو آهي. هر جدائي نقصان ناهي ڏيندي، ڪڏهن رحمت به ٿي ويندي آهي. جيڪا شيء نه ملي، تنهن تي ضد نه ڪر. شايد رب ان کان بهتر رکيو آهي، جنهن جو به توکي خبر ئي ناهي. پنهنجي زندگيء جون ڳالهيون هر ڪنهن سان شيئر نه ڪر. سڀ دل جا زخم نه ٿا سمجهن. ڪجهه ڳالهيون رب لاء ڇڏي ڏيندا ڪيو. ٻين کي معاف ڪرڻ کان اڳ پاڻ کي آزاد ٿيڻ ڏيو. نفرت دل ۾ گند بڻجي پوي ٿي. صفائي ڪر، سڪون پاڻمرادو اچي ويندو. زندگي اوتري پيچيده ناهي، جيڪي اسان کي سوچڻ ۾ ڳنڍيون ٿا. سادگي ۾ سڪون لڪيل آهي. ڪنهن به ڏک کي دل ۾ گهڻو وقت نه رک. انسان اندر کان ڀڄي پوي ٿو. ڇڏي ڏي به هڪ هنر آهي. ڪڏهن وقت خاموش ٿي ويندو آهي ۽ سڀ سوال بي معنيٰ لڳندا آهن. اها ئي دير آهي. اندروني سڪون ۾ اچي ٿو. جيڪو رب تي ڀروسو ڪري ٿو، تنهن جي دل ۾ ڊپ ڪيئن رهي؟ يقين ڊپ کي ختم ڪري ٿو. سڀ ڪنهن کان گهڻو اميد نه رک، دل گهٽ ڏکائيندي، بس پنهنجي عمل کي صاف رک. ننڍيون هلڻ جون سيرون، ٿڌي هوا، هلڪو ساهه، اهي دل جا بهترين آهن. هر شخص کي تڪليف ڏسي پنهنجي نصيب ۾ شڪر ڪر، تنهن کان وڌيڪ مصيبتون به آهن. گهڻو سوچڻ دماغ جو دشمن آهي. سوچ کي ترتيب ڏي، سڪون پاڻمرادو اچي ويندئي. پنهنجي پاڻ جي تعريف ڪرڻ سيکار. دنيا به تنقيد کان خالي ناهي. پنهنجي محنت کي ساراهه، دل سان خوشي رهندي. ڪڏهن پاڻ سان اڪيلي ۾ ويهي ڳالهاء، دل جا جواب دل ۾ ئي ملندا، سڪون اندر ئي آهي، ٻاهر نه. جڏهن زندگي سمجهه کان ٻاهر هجي ته الله تي ڇڏي ڏي، جيڪو رب هلائي ٿو، سڪون سان هلائي ٿو. غلطين کي قبول ڪرڻ سان انسان هلڪو ٿي ويندو آهي. ٻڌي انسان کي سکندو آهي. ڪڏهن ڪنهن جا لفظ دل کي زخمي ڪن ته چپ ٿي وڃ. وقت خاموشي جو بدلو پاڻ ڏئي ڇڏيندو آهي. زندگيء جا اتار چڙهاء فطري آهن. مينهن تائين آسمان به اداس ٿيندو آهي، بدلجڻ ۾ به سڪون آهي. جيڪو ماڻهو انڪار ڪرڻ سيکاري ٿو، تنهن جي دل مضبوط ٿي وڃي ٿي. نه هر وقت کٽڻ جو لفظ به هوندو آهي. جيڪا محبت زبردستي هجي، سا محبت ناهي. سچو انسان هميشه سڪون ڏسي ٿو. دل کي جڏهن اوور ٿڪ محسوس ٿئي ته جسم کي نه دل کي آرام ڏي، احساس به ٿڪجن ٿا. مسڪراهٽ ڪنهن به دل جو دروازو کولي سگهي ٿي، سو کٽي نه ڪر، مسڪراهٽ ۾ وڏو جادو آهي. ڪنهن جي مدد ڪري دل نرم پيدا ٿئي ٿي. سڪون ۾ سڀ کان تيز رستو ڪنهن جي لاء آساني پيدا ڪرڻ آهي. جڏهن ڪو به حل نظر نه اچي، دعا ڪر. دعا در کولي ٿي، جهڙا انسان بند نٿا ڪري سگهن. ڪڏهن تنهنجي زندگي ۾ سڪون غير ضروري ماڻهن کي هٽائڻ سان ايندو آهي. دل صاف رک، رستو صاف ٿي ويندئي. جيڪو ماڻهو توکي سمجهي ٿو، تنهن سان وقت گذار، جنهن کي پريشاني لڳي، تنهن کان فاصلو رک.